عطا بجار ءِ گدار نویسی ءِ سپر۔ جوہر لال نہرو وتی سرگوست بزاں آٹو بایوگرافی ءِ تہا نبشتہ کن، دنیا ءِ تہا گرانتریں کار وتی باروا نبشتہ کنگ۔ منی دل ءَ چد ءُ گرانتریں کار وتی سنگتے ءِ باروا نبشتہ کنگ۔ کیہر عطا بجار ءِ دومی گدار ایں۔ عطا ءِ اولی گدار کلیر ءِ وانگ ءَ پد عطا ءِ گدار نویسی ءِ یک پہناتے کہ منا سک دوست بوتگ ءَ، آ عطا ءِ کارستانی زبان ءُ گپتار اتاں۔ کلیر ءِ پلاٹ سک تچک ایں۔ چو گیدی کسہی رنگ ءَ یکشل ءَ دیما روان ایں ءُ عطا ءَ کارستانی امبارے جتا۔ ہمے کارستانی بازیں سر ءُ پر ءُ گر ءُ دار ءَ کلیر ءِ کہ آ گدار ءِ شاہ کارستاں چیر تریت ءُ ہمدا وتی شاہ کارست ءِ مارشتانی درانگازگ ءَ بے سوب بوتگ۔ بلے اے یک انچیں باوستے کہ دیمترا ایشی ءِ سرا گپ کنگ ءِ گنجائش ودی بوت کنت۔ اصل ءَ منی جند ہمے سرپد بی کہ عطا ءَ کلیر ءِ نبشتہ کنگ ءِ ساہت ءَ وتی کارستاں چہ گیش سرحال ءَ گوں گیشتر مہر ءُ محبت ایں یا بوتہ۔ چوش اوں بوت کنت کہ اے عطا ءِ یک لاشعوری جہدے بوتہ۔ اے گپ ءَ ہچ وڑیں شکے نیست کہ منظر نگاری عطا ءَ جوانیں رنگے ءَ کتہ۔ البتہ دگہ یک پہناتے کلیر ءِ نزوری درا بی۔ آ عطا ءِ پہ وتی گدار ءَ زور بلوچی چاگرد ءَ پدر کنگ ایں ءُ ہمدا وانوک تکانسر بی، چیا کہ عطا تامری رنگ ءَ ازباباں پیش دارگ ءِ جہدا ایں۔ بازیں وانوکے ءَ بلکیں عطا ءِ اے کوشست دوست بہ بی، بلے منا یک وانوکے ءِ بستار ءَ دوست نہ بوتگاں۔ اے کار یک گدار نویسے ءِ نیاں کہ آ بلوچی ءُ بلوچ راجدپتر ءِ ہینزک ءَ داس ءِ پہزگ ءِ ذمہ واری ءَ بزوری۔ پرچا کہ نہ گدار نویس احوالکارے آں، نہ گدار یک انسائیکلوپیڈیا ئے۔ گدار ءِ اندرا اے گنجائش پشت نہ کپی کہ تو چیزاناں اے رنگا بدرنگازے۔ چریشی آسرا گدار ءَ یک نزوری ودی بی۔ آ ایش بی کہ گدار وتی ابرمی رپتار ءَ درکے۔ واقعہ وتی اصل اوشتا چہ گیش اوشتوک باں۔ دومی رنگ ءَ انچوش کہ برزا نبشتہ کتگ ءَ، گدار چہ منظر نگاری ءِ سیمسراں آ دیم رو ءُ یک تامری رنگ ءُ دروشمے رجی۔ ہردیں گدار نویس اے رنگ ءَ نبشتہ بکن، گڑا آ اے دگہ واقعہانی گوما انصاف کت نہ کن۔ اے ڈولا گدار نویس یک واقعہ ءِ سرا انچو زور داں ءُ داری ءُ آدگہ واقعہ ڈالچار باں۔ پہ درورا عطا ءَ گدار کلیر ءِ تہا ہمے بس ءَ سوار بوگ ءِ واقعہ انچو داشتہ، آ دیما جنزگ ءِ وڑا نہ۔ اگاں اے واقعہ ءِ جند چارگ بی، گڑا پلاٹ ٹہینگ ءَ پہ پلاٹ ڈیولپمنٹ ہچ وژدری نہ ایں۔ پہ گدار نویس ءَ المی ایں آ اے بزاں کہ کجام واقعہ ءَ چنت وہد ءُ ساعت، چنت تاک ءُ تاکدیم بداں، چیا کہ اے وڑیں واقعہاں چہ گدار مزن بوت کن، بلے گدار ءِ تخلیقی پہنات جال کپی۔ مارا ہمے نزوری گدار کلیر ءَ گندگ باں۔ بلے عطا ءِ انوگیں گدار ءِ وانگ ءَ پد من ہمے چارت کہ عطا ءَ کلیر ءُ کیہر ءِ نبشتہ کنگ ءِ نیام ءَ یک دراجیں پندے برتہ۔ ہما دریں نزوری کہ من کلیر ءَ درگیتاں، نشان داتگ اتاں، آ ادا گندگ نہ باں۔ ادا عطا بازیں رنگ ءَ سوبمند بوتہ۔ کیہر دادین ءِ کسہ ایں کہ عطا ءَ سرگوستی دروشم ءَ نبشتہ کتہ۔ گدار ءِ بامرد وتی زند ءِ کسہ ءَ آرگ ءَ ایں۔ اے کسہ گوں دادین ءِ مات ءِ مرگ ءَ بندات بی۔ مات ءِ مرگ ءِ وہد ءَ دادین طفل ءُ کسان ایں۔ آئی ءِ مات ءِ مرگ ءَ پد دادین ءِ گوار دادین ءِ گر ءُ دار ءَ کناں۔ بلے بے ماتی ءُ چورئی ءِ زند ہمینچو گران ایں کہ کارست ءَ نادراہ ءُ ناتاہیر کن۔ داں آئی ءِ سر گنوکانی نادراہ جاہ ءَ کپی۔ نادراہ جاہ ءَ چٹگ ءَ پد دادین فیکٹری ءِ کارا بی۔ ہمے فیکٹری ءَ دادین ءَ گوں کرشی نامیں ہمکارے ءَ مہر بی، بلے کرشی چہ آئی ءِ زند ءَ گار ءُ بیگواہ بی۔ کرشی ءَ پد دادین گوں دگہ جنکاں دست گلائش بی۔ ابید چہ ایشی ءَ آ کرشی ءِ مہر ءُ محبتاں بے ہیال بہ بی، کرشی ءِ شوہاز آئی ءِ زند ءِ بہرے جوڑ بی و دادین ءِ سر پیر و زیارتاں کپی و منجاری کن۔ دادین زند ءِ بازیں وہد ءِ گوازینگ ءَ پد پدا وتی ہلک و میتگ ءَ رو و شہناز آئی ءِ زند ءَ کئے۔ دادین ءِ مجگ ءَ کہ یک چیزے چہ در کسانی ءَ چوش وروک ءَ ورانیں و کیت، آ زانگ لوٹی کہ آئی ءِ مات ءِ مرگ ءِ سوب چی بوتہ۔ درگنج بزاں شہناز ءِ مات ءِ کسہ چی ایں؟ بلے دادین ءَ ہما روچ ءَ وتی جستانی پسو رسی کہ آ یک رندے وتی زند ءِ بڈ و باراں بوجیت و یک دیمے ایر کن، دیم پہ زیارت ءَ رادگ بی۔ نوکی ءِ منوگرانی گوشگ و لیکہ ایش انت کہ گدار ءَ رمسی دروشم، کرونولوجیکل آرڈر ءَ نبشتہ کنگ زوراکی یے۔ بایدیں گدار رمسی کید و بنداں آجو بہ بی۔ اگاں ما اسا ءِ گدار ءَ نوکی ءِ باوست ءِ ردا تپاسگ ءِ جہد بکناں، سرسری بلکاں، وانوکاں اے گدار رمسی گدارے گندگ ءَ نئیت، بلے اسا ءَ وتی واقعہاں یک ہم رمسی دروشمے ءَ نچین نہ داتہ۔ من اے گپ ءَ پمیشکا گوشگ ءَ اوں، چیا کہ اسا ءَ دادین ءِ زند ءِ چندے واقعہ درچتہ و زرتگ انت۔ و دومی گپ ایش انت کہ اسا گدار ءَ انچیں جاہے ءَ بارت و سر کن کہ اودا ہم آئی ءِ زند ءِ اڑ و جیڑہ سرجمی ہلاس نہ انت۔ آئی ءِ کرشی ءِ شوہاز انگت سرجم نہ انت۔ و اسا ءِ گدار ءِ آسر چوش لسی ٹریڈیشنل گدارانی وڑا نہ انت۔ اے اسا ءِ سوبمندی انت و ادا اسا ساڑایگی انت۔ کلیر ءِ پلاٹ تچک انت، ہچ وڑیں جولانکی نیست و ہچ وڑیں جہلی و برزی ودی نہ بی۔ کلیر ءِ سرین پرشگ ءَ گوں وانوک سرپد بی کہ کلیر ءِ زند ءِ آسر کجا روت و سر بی۔ کارست ءِ اندرا اوں ہچ وڑیں سر و پر گندگ نئے۔ پلاٹ ءِ تچک بوگ ءِ پدا کارستانی تب و نفس یک رنگی آماچ بوتگاں، بلے ادا کسہ آ وڑ نہ انت۔ کیور ءِ پلاٹ اسا ءَ چاروی ڈیٹیکٹیو گدارانی وڑا ساچتگ۔ کجام واقعہ کجا سرکشی، ہچ زانگ نہ بی۔ وانوک داہمی پول ءِ توکا ایں۔ اسا وتی کارستاں یپارگی وانوک ءِ دستا نہ داں، نہ کہ آنی اندر ءِ ہر تک و پہناتاں اول سرا تالان کن۔ مردم دیست کن کہ بامرد دادین ءِ تب و نفسیات ءَ محبتی بدلی و سدلی ودی بوان انت۔ اے بدلی کسہ ءَ ابرمی رنگ و لذتے دیاں۔ اصل ءَ ہمے جست کہ آنی پسوانی شوہاز ءَ دادین ءَ، دادین ءَ گیش وانوک ہدوناک۔ چوش کہ نمبر 1، مات ءِ مرگ ءِ سبب چے بوتگ؟ نمبر 2، ماسی درگنج ءِ راستی چی انت؟ نمبر 3، پت ءَ لوگ و جاگہ چیا یلہ کتگ انت؟ نمبر 4، کرشی کجا شتہ؟ نمبر 5، کرشی دادین ءِ دوار دپا کیت کہ نہ؟ گدار انچو پرپیچ انت کہ ہچ چیز وانوک ءَ یکجا دست نہ کپاں۔ ادا اسا ءَ دگہ جوانی و استادی پیش داشتگ، آ ایش انت کہ کارست و آنی ناماں داں ہما وہد ءَ پدر نہ کن، ہردیں آہانی ضرورت نہ انت۔ ایشی ءِ جوانیں درورے دادین ءِ پت ءِ ہمراہ و ہمساہگ ساز جن انت کہ آ گدار ءَ گندگ بی، آئی ءِ ہستی ءِ ارزشت ہم سک باز انت۔ بے آئی ءِ تران ءَ بازار ءِ تب و ماحول ٹہینگ ءَ نہ انت، آئی ءِ سازانی و شعرانی توار مئے گوشاں کپی، بلے جندے گدار ءَ ہچ جاہ ءَ درا نہ بی۔ ابید چہ ایشی ءَ گدار ءَ آئی ءِ ارزشت سرجمی ءَ برجاہ انت۔ اے مزنیں کمالے۔ اسا ءِ گدار نویسی ءِ دگہ شری ایش انت کہ آ وتی کارست و آوانی چپ و چاگرد ءَ جوانی ءَ سرپد انت۔ اسا زانت کہ ہر چاگردے وتی گالے، گالوار، لبز و بزانت باں۔ اے شری اسا ءِ ہر دو گدارانی تہا ظاہر انت۔ اسا بجار ءِ گدارانی چاگرد وتی ہند و دمگانی حساب ءَ تران کناں۔ چہ ہمیشی ءِ کمک ءَ کارست یا کارستانی تب و زانت درانگاز بی و کارست نہ ایوک ءَ ابرمی رنگے تالان کناں، بلکیں آ وتی ہند و دمگ، عہد و باری، قوم و زبان، آوانی نیاما آہانی دگری یے ودی بی۔ ہمے حساب ءَ ہر کارست ءِ وتی لبز ءُ ترکیب اَنت۔ دادین ءُ شہناز یکیں لوگ ءِ چک اَنت، بلے شہناز پہ درور نوکیں دور ءَ رستہ ءُ مزن بوتہ۔ آئی ءِ گال ءُ گالوار، لبزانی رنگ ءُ دروشم ہردوک مٹ ءُ بدل اَنت۔ آئی ءِ گالرد چہ دادین ءِ ساچشت ءُ ترکیب ءَ چٹ جتا اَنت ءُ چہ ایشی ءَ آئی ءِ آواز ءِ ریچ ہم بدل اِنت ءُ اے بدلی تب ءُ لسان، تب ءُ زانشت، دور ءُ باریگ ءِ دگری ودی کنت ءُ اے دگری ءِ مانائی دروشم ءُ ہواری ءَ پرک کنان اِنت۔ گڑا گڈسر ءَ من اے گوشگ لوٹاں، اے گدار ءَ عصا ءَ تخلیقی دروشم ءَ یک مزنیں سپرے جتہ۔ عصا ءِ زبان تامدار ءُ پرمانا اِنت کہ اے وڑیں جہد وانوک ءَ کلیر ءَ کم گندگ ءَ کیت۔ پہ درور، نمبر 1، بے مات ءَ زندگی ستکگیں جنگلے۔ نمبر 2، من چو ورودیں درچکے ءَ ردان اتاں۔ نمبر 3، من اتاں کہ دارانی تہا ہشکیں دارے اتاں۔ نمبر 4، پہ ایوکی ءِ اوگارگ ءَ زرے بوگ لوٹگ ءَ اتاں۔ نمبر 5، بے وسی ءِ ژیمب ءَ چہ در کپگ ءَ بے وس اتاں۔ عصا بجار ءِ اے گدار ءِ باوست ءَ بازیں گپ ءُ تران بوت کت کن، گڈسر ءَ بس ہمے گپاں گوں ہلاس کنگ لوٹاں۔ عصا ءَ کلیر ءُ کیور ءِ میان ءَ دراجیں پندے جتہ، بلے منزل انگت دیما اِنت۔ عصا ءَ دگہ پندے برگی اِنت۔